گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ ایشانی واستہ پرچا جیڑہ ایں؟ گوستگیں 5 سال ءَ گچینکاری کنائینگ نہ بوتگ، حکومت ءِ مجبوری انت کہ بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ رد ءَ گچینکاری کنائینگ ءَ انت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاریانی انتخابی باضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک میر لیاقت لہڑی ءَ انتخابی باضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا نوٹس دئیگ بوتگ۔ کراچی ءَ پرائیویٹ اسکول ءِ چک پکنک ءَ بروکی بس آئی آئی چندی گڑھ روڈ ءِ سرا فٹ پاتھ ءَ لگتگ، چریشی ءِ آسر ءَ 10 چک ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اسکول بس ءَ آئی آئی چندی گڑھ روڈ ءَ کیفے بوگی ءِ نزیک ءَ فٹ پاتھ ءَ گوں ڈیک وارتگ۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ، ارش ءَ 8 سالی ورنائی بیران بوتگ، شش زالبول ءُ چکاں ہوار شش مردم سک ٹپی۔ آسٹریلیا ءِ شہر سڈنی ءَ بونڈائی بیچ ءِ سرا تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 15 ءَ سر بوتگ، وہدے کہ دو پولیس اہلکار ءُ ارشکاراں ہوار 40 مردم ٹپی۔ پولیس ءَ گوشتگ کہ پٹ ءُ پول ہلاس کنگ ءِ جار جتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ مرکزی تنظیم تاجران بلوچستان ءِ ربالکار کاشف حیدری ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ حکومتی ٹیکس پالیسی ءُ بارڈرز بندش ءِ سبب بلوچستان ءِ بیاپار سک اثرمند انت۔ آہاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ بارڈر ٹریڈ بحال کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ خاران ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندی آپریشن ءَ سیکیورٹی فورسز، بلوچستان پولیس، سی ٹی ڈی خراج تحسین پیش کتگ ءُ سروزیر ءَ گوشتگ کہ خاران ءَ سئے ناشرکارانی دزگیری امن دشمن عناصرانی واستہ پیغام انت کہ بلوچستان ءَ ناشرکارانی گنجائش نیست۔ شکارپور ءَ صوبہ اسمبلی ءِ حلقہ پی ایس 9 گڑھی یاسین ءَ بوتگیں ضمنی گچینکاریانی سرکاری آسرانی ردا پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار آغا شہباز خان درانی سوبمند بوتگ۔